قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. تو واجہ فرمائے مبرتے کہ ایشی چی قرآن بے حرمتی مبی۔ قرآن ءَ وتی مطلب شیں سفراں مبرت۔ نو مروچی باندا یک رسمی درتکا قرآن ءَ بگر و چوکانی سرا بجاں۔ انو گوادر ءَ مطلب شیں کہ یک جاگہی ءَ قرآن شریف مچیں جتا گو بلائیں قرآن شریفی مطلب شیں کہ آ جتا کہ مخلوق بلی قرآن شریف دیدار کننت اور چیرا پدا فوٹو لگتگاں، سمجھتے نا؟ علامہ اقبال صاحب ءِ، قائد اعظم محمد علی جناح صاحب ءِ گو فوٹو لگتگاں، سبرا قرآن انت۔ تو یقیناً کجام بھی دنیا تو عالم ار جست کاں، کجام بھی مفتی آرا، کجام بھی تو دارالافتاء جست کاں ترا گشی، ای قرآن بے حرمتی وٹ۔ سمجھتے نا؟ اول وشیں کہ دا قرآن ای واسطہ نازل نہ بوتا کہ چوکانی سر وٹ جنگ بی بی۔ ہر جاگہ چاہے بی بی، دگہ ملکاں چاہے جتا، ہر جاگہ جتا، یہ گپ دلیل نہ بی کہ مطلب ہر جاگہ دگہ ملکاں لگتا تو من بھی کہیں گو۔ مور کائیں اشی سرا بیٹ کناں وغیرہ، مطلب شیں کہ دھول وغیرہ کیت لگی، کئے صفائی کار روچ۔ تو ہر لیول اگر بچارے، پدا حدیث انتو کائیں، اودا فوٹو بھی، اودا رحمت فرشتہ نہیں آیا، چاہے فوٹو ہر کسی بھی بھی۔ لا يدخل الملائکۃ بیتا فیہ کلب و تصاویر۔ تو بہرحال اس بالکل غلط ہیں۔ سراسر یک قرآن یعنی احترام نے، خیر جنوکاں احترام واسطے جتا، آ نہ سمجھتا یہ چیزاں نا۔ ہاں، یقیناً یک تبرکی واسطے جتا، یک احتراماً جتا، لیکن جست بکنا وتی علماءانا، مفتیانا، انشاءاللہ اجبری فتویٰ نہ دیاں کہ ای شریں کاری۔ تو بایدیں مبی، شی حوصلہ شکنی بی بی کہ ای وڑیں چیز مبی۔ قرآن ہمیں واسطہ ہیں کہ اشرا تو وتی عدالتانی توکا زندگ بکن، وتی دلے توکا زندگ بکن، وتی چکانی توکا، وتی ماحول توکا، وتی معاشرے توکا، نہ کہ بس چوکانی سرا قرآن لگتا۔ اگر انچو کتاب شکلی بوتی، لکھا گیش مبوتی ہم صحیح ہے، لیکن وہ لکھتا آیت ظاہر ہے، قرآن آیت نمایاں ظاہر ہے، یعنی یہ ہم صحیح نہیں۔ تو یہ قرآن گوما، یعنی جیسے اللہ رسول فرمائیں کہ قرآن آرا مبرت، مطلب دارالحربانی توکا وجہ ایشیں کہ اودا پدا بے حرمتی خطرہ ہیں۔ تو ہمیں وجہ، ہمیں دا، ہمیں علت ادا بھی ہستیں کہ دا مرگ کایاں، چیرا فوٹواں مردم کایاں، بس سیلفی کناں، فوٹو کشی کناں۔ او مردم ادا بلکیں ہو سکتا ہے بوت کاں باند روچ گانا بجانا بھی ہمدا بھی۔ ہمدا قرآن چیرا بیا کہ محفلیں گانا بجانے ہم بوت کاں۔ کے داری قوما؟ ظاہر ہے کہ یک تفریح جاگہے بنے تا کہ نوں اے بچیرکاں کہ آ قرآن ہے، لفظ لکھتگاں، لہذا ما ادا محفل مکناں، ادا گانا مکناں۔ اگر قوم کنتی مزید گناہگار ہم بی کہ قرآن ہمینچو تو احترام نہ کو کہ ادا اس چیرا گانا کو۔ تو بہرحال یک گزارشی، یک عرضی کہ بایدیں قرآن شریف گوما ای وڑ کنگ مبی، ای یک احترام نہیں، ای بالکل سراسر یک بے حرمتی، ای وڑ جائز نہیں، ای وڑ شر نہیں۔ خیر ما وتی حق ادا کنوں، عمل بی نہ بی نوں ہر کسی وتی مرضی، مئے کار صرف گشگی۔ سمجھتے نا؟ وقتی کہ عمل کنوک آنی گوشا ای آواز کپی، انشاءاللہ امیدی عمل کناں، اگر نہ کناں نوں عوام ذمہ داری کہ مطلب اشیاں ای چیزا شر مسمجھاں کہ یک شری چیزی دا لگتا۔ ایشی چی قرآن بے حرمتی بی۔ شما صرف منند بچارے کہ دنیا دیما دگہ چی پیما شما وت پدا بے حرمتی گندے، فوٹو کشگیں تو چی، تو سیلفی بنائینگیں تو گانا بجانیں تو چی، تو ظاہر ہمیں چیز با۔ تو بہرحال نامناسب انت۔